to forward a message from the government of the Tigray, Dr. Abraham Hagos, Head of Communication Affairs and member of the Politburo. Thank you for coming here. زخبركي تقداليت فتلوال كجبر እግዚአብሔር أبل سرح فصامي تودبنا حوحاتن حلافيت بيت وادنا بيت صحفت ودبنا حوحاتن زخبركي تقداليت لياكاسا مكتل حلافيت وادنا بيت صحفتن أبل سرح فصامي تودبنان كمون حلافيت زرفي ودابا حوحات زخبركا أيت هايلاي أرجاوي كنتيبا كتما مقالة زخبركم ناي ستا حيلنا أمرارحة كم زخبركم ناي زوا مقالة خلوا زواتاتون أمرارحة ببي بروتوكولكم بغندو دم ناي زوا علوزي سوان زخونكم توكلتي شامناي حزباو كونفرنس حزبي كتما مقالة أقدما انقاع نمززام مدرخاتنا مزازمي مدرخاتنا زخونا حزباو كونفرنس أبصحكم قعدهن مساهم قعد مرة خبرنا خبر لي دل مالتي يا كلنا كمن نفلتو جونوسايد أو خيانات بالعلنا تفصيمو وتم مسأنا تد جونوسايد أو خيانات كم حزبي كاب جس مدرخن حكاخ كنت أفق تقرأي تبهال عدوون كاب كارتا عالم كتحكاخ كم حزب خنبرس تحاسبو بوسون عقمن حيلن ناي بيننا عين خيلومن قالوا عقمتاتون كنوسخ كنكللنا تباهيلو ناي وش تعدس ناي دقس تكنولوجيس كل اللي زبها الحيل سبن قعقلت من تأكيبو يبلع اللي تقراي مسكح كحزقنا جونوسايد أو خوينات كفص عملنا خيلو مالتي كم زرقي نخنبرس مالتي يخون نبر زرقنا يبرسن مريتنا ونا يقرسن تاريخنا باهلنا قانقانا عقيبنا كمتم ولدنا واغانا خفلو مسواتنا خفلو عقيبهم زورسنا نحنا ون تاريخنا باهلنا مننتنا عقيبنا خمزربي كنقصلينا اين برسن إلو حزب تግራይ اب ግንባርስ اب ደጀንስ اب ወፃ ዓድስ بحد لبي بحد هرمت مكيتو عالم كدنمم زخاله مستنكر سرحون سريحو مالتي نزو كله قعقلتم نزو كله حيل سراويت اب حصير اوان صراريغو كاب كبابيو زوصلو كنታት تفطيرو هلونو كقصل زخلو كنتاتون فطيرو مالتي يخون نبر بسلا خوينات غودات خوينات اون لعل حزب تግራይ كردون كغنزبون زخيل سلازيلا سلام انتهالي خوينو ربحاتاتنا تدراديرنا بسلام او منقد خنطاطح نخيلينا تباهيلو وعلى بريتوريا تفريمو ناي سلام هواهو كنقس دمص برات طاطاو كبل استغبرلو خنطات تفطيرو نيرو مالتي اتبهججن فلوطي اتبهج صلاي فلوط سلازخونا حزب تግራይ ابزخاللو بحيل برات كيچفلق كبرس ابزي كاللو بشمس ممع سلام بسلاحتا حزبنا خصنت بحمام بطميت كله ناي تግራይ بهجن دليتاتن زبحال بمولو نعصها كماسن كم حزب خطف ناي مغبار بهجن دليتن ون كم مجمريو سلازنورو تحيل برات سلتمكته سلازي كالته زي كوينو قصيلون بسلاحتا حزبنا نمطفا زتسرح سراح كلاتنا نفلطوينا مالتي ناي مجمريا غزياو ممحدار نايز جونوسايدر سرعات زي اجندا بتግራይ نمتكال زخدو رحقات سفيح نوحين ينيرو كلفت محاور نسو زنبره مالت ايكونن قلف بوتا حيزم زنورو اكالات جن اجندا بلصقنا اجندا طفات حزب تግራይ كساسيو بتግራይ زخدو رحقات كلاتنا نذكرو ينيرو مالتي يخون امبر هزون حزبنا ودبنا استراتيجيك حيلتات تግራይ بزكايد وقالسي زم حيلتات زيوم ناب دنبهم كحوس استغورلو خنا تفاتيرو افتخال ايزور
ናይ ግዜያዊ ምምሕዳር እዋን እውን እንተኾነ ብተመሳሳሊ ባህጊ ትግራይ ክረጋገጽ ኣይከኣለን ከምኡ ኢሉ ዝቐጸለሉ ኩነታት ኣጋጢሙ ማለት እዩ ስለዚ ህዝብ እውን ኩሉ ነገር ተዓጊስና ዝተመዛበለ ህዝብና ብጥሜት እናሞተ ብሕማም እናሞተ ቆርበቱን ዓጽሙን ተጣቢቁ እናረአና ይናሃለና ምእንተ ሰላም ክበሃል ብዙሕ ትዕግስቲ ተሓሊፉ እዚ ኩነታት እዚ ከምኡ ኢሉ እንተቐጺሉ ትርጉም ከም ዘይብሉ ከም ህዝብ እውን ህዝቢ ኢና ኢልና ደው ክንብል ዘይንኽእለሉ ኩነታት ክፍጠር ስለ ዝኽእል መንግስቲ ትግራይ ብህዝብ ዝተመረጸ መንግስቲ ናብ መረበቱ ተመሊሱ ነቲ ዘይዛንብ ዘምናዮ መኸተ ክዛዝሞ ክኽእል ኣለዎ ክመርሕ ክኽእል ኣለዎ ናይ ህዝቢ ትግራይ መሪሕነት ተርኡ እውን ክጻወት ክኽእል ኣለዎ ኢሉ ውድብ እውን ወሲኑ ህዝብና እውን ልዑል ድጋፍ ሂቡ እቲ መንግስቲ ናብ ስርሑ ተመሊሱ ክልተ ወርሒ ዝኸውን ህዘም ምምራሕ ይርከብ ማለት እዩ ዋላ እዚ ኮይኑ እውን ከም ህዝቢ ኸይንበርስ ነዊሕ ቃልስና ተኻየደ መጽ እዩ መንግስትና ምስ መለስና ከዓ ዝካየድ ዘሎ ውሽጥና ናይ ምምዕራይ ዝነበረ ሓጓፋትና ናይ ምምዕራይ ርስሓታትና ናይ ምጽራይ ኩነታት ብዝሓሸ ብርክ ዝስጉመሉ ኩነታት ንርኢ ኣለና ማለት እዩ እዚ ተጠናኺሩ ክቕጽል እዩ ኣብዚ ህዝቢ ዝኔናዮ ኩነታት እቲ ግጥም ግልጽ ኮይኑ ኣሎ ማለት እዩ ህዝቢ ትግራይን መንግስቲ ትግራይን ከም ህዝበይ ንበርስን ክንህሉ ኢና ክንቅጽል ኢና ትማል እውን ነርና ሎም እውን ነና ጽባሕ እውን ክንቅጽል ኢና ኣብ መሬትና ኣብ ግዝኣትና ወለድና ብዘውረሱና እዚ ደፊኡ ዝመጽእ ዝኾነ ኣካል ክንምትክት ድልዋት ኢና ዝብለሉ ኩነታት ብሓደ ወገን እኔ ከም ህዝቢ ኣይትነብሩን መሬትኩም እውን ቆራሪስና ማሕበረ ኢኮኖሚኩም እውን ኣዳቂቕና ኣመንሚና ኣማሲና ዓቕመ ብዝሰኣንኩምሉ ድማ ሓይሊ ሰራዊትና ዝሚትና ከምታ መጀመርያት ዝተለምናያ ህዝብ እውን ክንጭፍልቐኩም ኢና ክንጸርገኩም ኢና ዝብል ሓይሊ ድማ ብኻሊእ ገጽ ማለት እዩ ስለዚ ተህዚ እናካየድናዮ ቀኒና ዘለና መድረኽ ዘበት ንብሔራዊ ብርሰት ብዝብል ሰፋሕቲ መድረኻት ብክልል ብርኪ ተኻይዶም እዮም ካብ ክልል ጀሚሩ ዞባታት ወረዳታት ጣብያታት ናይ ዝተፈላለዩ ክፋላት ሕብረተሰብ መድረኻት እናተሳለጡ ቀኒዮም ኣለዉ ማለት እዩ ኣብዚ መድረኽ እዙይ ዝተልዓለ ነገር መንግስትና ተሪሩ ይምራሕ ስትራቴጂክ ዓቕምታት ናይ ትግራይ ተሪሮም ይምርሑ ውድብና እውን ታሪኻዊ ናይ መሪሕነት ተርኡ ይዋጻእ ከም ህዝቢ እዚ ኩነታት እዙይ ክንቅይሮ ክንክእል ኣለና ዝብል ኣብ መላእ ትግራይ ዝተሰምዐ ድምፂ ይኮይኑ ዘሎ ማለት እዩ ስለዚ ከምዚ ኢልና ንቕጽለሉ ኩነታት ክህለ ይኽእልን እቲ ኩነታት ክቕየር ክኽእል ኣለዎ ክንቅይሮ ንኽእል ውሽጣዊ ኣጠቓላሊ ዓቕምና ኣጠናኺርና ኣብ ትግራይ ናሃሉ ኣብ ካልኦት ከባቢታት ዝሃገር እዚኣ ናሃሉ ኣብ ወፃእ ናሃሉ ብኹሎ መዳይ ከምታ ብዝሓለፈ 8 ወርሒ ተቓሊስና ተኣምር ሰራሕና ህዝብ እውን ኣብ ሓፂር ግዜ ተቓሊስና ኩነታት ናይ ኢትዮጵያ ናይ ትግራይ ጥራሕ ዘይኮነስ ናይ ምብራቕ ኣፍሪካ እውን እንቕይረሉ ኩነታት ክፍጠር ዝኽእለሉ ዕድል ብጣዕሚ ሰፊሕ እዩ ማለት እዩ እቲ ቀንዲ ዓቕምና ናይ ባዕልና ዋላ እንተኾነ ካልኦት ሓገዝቲ ዝበሃሉ መሓዙት እውን ከም ዘለዉ ክንዝንግዕ ኣይግባእን ኣብ ዝሓለፈ እዋን ትግራይ ንበይና ብኩሉ ኣንፈት ክትጭፍለቕን ክትጭፍጨፍን ከላ ካልኦት እቲ ስርዓት ጥዑይ ገይሮም ዝሓስቡ ወገናት ነይሮም እዮም ይኹን እምበር ኣብ ዝኾነ ህዝቢ ሰይፍ ዘልዓለ ብረት ዘልዓለ إحنا يلوم يمكتولو ساتمون أب كل خباب باصح الله مالتي زيت راح يكونن ناب قربا بالتهاجرات ون مزلقس جمر الله خنا نرى لنا مالتي سلازي عفاني بدم نصوحان إيدوز تلك يا سرعات جونوسايدر سرعات أب عدوش تنزل له حزب يكون أب قربا بتنزل له سرعات يكون حزبات كرهره كم زي خيل بقل سرقنا له مالتي سلازي قالسنا أحيلنا خناتاتو زي كأيرنا عدل تقرأ انتهي يكون لنا وسينا داق محوية ناس داق مهنسات ناس لمعات ناس
كنقلاطف ግዝአት هوا حدነት ትግራይ ወናመረበቱ መልስና زحش ኩነታት ክንፈጥር ኣብዛ እዋን እዚኣ ኢድኒ ተተሓሒዝና ተዓቀብ ንመወዳእታ ግዜ ክንረባረበላን ሻማ ክንብላን ይግባእ ከም መንግስቲ ትግራይ ነዚ ብሄራዊ መኸተዚ መሪሑ ናብ ዝሐሸ ብርኪ ከሰጋገር ቁርፀኛ ዝኾነ መሪሕነት ኣሎ ናይ ህዝቢ ድጋፍ ናይ ህዝቢ ሓገዝ ናይ ህዝቢ ተግሳጽ የድሊ እዩ ተጠናኺሩ ክቅጽል እዩ ዓወትና ናይ ግድን እዩ ዘለዓለማዊ ዝኽርን ሞገስን ነቶም ስዋዕትና ይቀንየላይ يا قنيلنا مسجن